بسم الله الرحمن الرحيم اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون صدق الله العظيم وقال رسول الله صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه أو كما قال عليه الصلاة والتسليم সম্মানিত দর্শক হল আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু আপনার খিদমত এই ইকরাউল কোরআনের প্রোগ্রামের মাঝে আলহামদুলিল্লাহ আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা হাজির হইবার তৌফিক দিছেন আল্লাহ রাব্বুল আলামিন আল্লাহ লাখ শুকর আদায় করি আলহামদুলিল্লাহ আমরা এই খতম এই রমাদানের ভিতরে রমাদানের কিছুদিন আগে আমরা আরম্ভ করছিলাম ইনশাআল্লাহ আমরার চেষ্টা রমাদানের ভিতরেও আমরার খতম হইতো অথবা সাতাইশের রাইতের ভিতরে ভিতরে ইনশাআল্লাহ আমরা এই খতমটা ওইতো আল্লাহ রাব্বুল আলামিন ফুরা করতে ইনশাআল্লাহ আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা কবুল করতে আলহামদুলিল্লাহ ওখানে আমরা ইয়া ফৌসছি 24 নম্বর ফারাত একেবারে বিগিনিং অথবা সুরা জুমার আয়াত নাম্বার 32 আয়াত নাম্বার 32 আমরা ইয়া ফৌসছি ইনশাআল্লাহ এইখানটনি আমরা কন্টিনিউ করমু 24 নম্বর ফারাতটনি ইনশাআল্লাহ আমরা আরম্ভ করমু আপনারা আমরা সাথে থাকবা ইনশাআল্লাহ তিলাওয়াত করবা ইনশাআল্লাহ সাথে সাথে জয়েন হইবা আর দেখবা সুবহানাল্লাহ দেখতে দেখতে এক খতম আমরা সাথে হয়ে যাবো ইনশাআল্লাহ আল্লাহ সুবহান তালা কবুল করতা আমরা ফয়লা ইনশাআল্লাহ ফয়লা আমি আপনারা তিলাওয়াত করিয়া শুনাইমু আর আজকু বেশি অংশ তিলাওয়াতও থাকবো ইনশাআল্লাহ কোনো তাফসির বা কোনো এক্সপ্লেনেশন থাকতো না আমরা খালি তিলাওয়াত করতাম রমাদানুল মুবারকের মাস বেশ বেশ করে তিলাওয়াত থাকবো ইনশাআল্লাহ সকলেও শরিক হইবা আর যারা লাইন ফাইন না ইনশাআল্লাহ তিলাওয়াতের মাঝে আপনারাও শরিক থাকবা ইনশাআল্লাহ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فمن أظلم ممن كذب على الله وكذب بالصدق إذ جاءه أليس في جهنم مثوى للكافرين والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون لهم ما يشاءون عند ربهم ذلك جزاء المحسنين ليكفر الله عنهم أسوأ الذي عملوا ويجزيهم أجرهم بأحسن الذي كانوا يعملون أليس الله بكاف عبده ويخوفونك بالذين من دونه ومن يضلل الله فما له من هاد ومن يهد الله فما له من مضل أليس الله بعزيز ذي انتقام صدق الله العظيم جي شمانيت درشكو خل إن شاء الله أمر الشرب البرتم كولار ديگه زيمو آر كونتينيو إن شاء الله تلاوة تخبو আমরা সাথে জয়েন এবার দেখি সর্বপ্রথম খোলার খেয়ে আসুন আসসালামু আলাইকুম জি সালামু আলাইকুম আমরা সাথে আসুন সালামু আলাইকুম হ্যালো আসসালামু আলাইকুম ওয়া আলাইকুম সালাম ওয়া রাহমাতুল্লাহ জি ভালো আছেন আলহামদুলিল্লাহ আলহামদুলিল্লাহ জি আমরা সব ইনশাআল্লাহ দেখিলাই জি ইকো ফারা জুর খোসি ফারা দি ফারা 24 নম্বর ফারা 24 ফারা24
জি ফরিলেন, আরম্ভ করেন। আউযু বিল্লাহ, বিসমিল্লাহ, আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজীম, বিসমিল্লাহির রহমানির রহিম। فَمَن أَظْلَمُ مِمَّن كَذَبَ عَلَى اللَّهِ وَكَذَّبَ بِالصِّدِّيقِ إِذْ جَاءَ أَلَيْسَ فِي جَهَنَّمَ أَلَيْسَ فِي لَمْبَهُ الْبَ أَلَيْسَ فِي جَهَنَّمَ فِي لَمْبَهُ الْبَ أَلَيْسَ فِي جَهَنَّمَ مَثْوًى لِلْكَافِرِينَ وَالَّذِي جَاءَ بِالصِّدِّقِ وَصَدَّقَ بِهِ أُولَئِكَ هُمُ الْمُتَّقُونَ لَهُم مَّا يَشَاءُونَ عِندَ رَبِّهِمْ ذَلِكَ جَزَاءُ الْمُحْسِنِينَ ليكفر الله عنهم أسوأ الذي عملوا ويجزيهم أجرهم بأحسن الذي كانوا يعملون. با ستحن الأخبار إن شاء الله. أليس ال... ولا ستحن الأخبار. جزاك الله خير. شكرا لكل خرسون. الله سبحانه وتعالى قبول خرطة إن شاء الله. أمرا نكس شمون تكولار ديكي زيكي ديكي خياسون كولار. السلام عليكم. أليس الله بكاف عبده ويخوفونك بالذين من دونه ومن يدلل الله فما له من هاد ومن يهد الله فما له من مدل أليس الله بعزيز ذي انتقام ولئن سألتهم من خلق السماوات والأرض ليقولن الله قل أفرأيتم ما تدعون من دون الله إن أرادني الله أرادني بدور أراد أناس أرادني تدويه أو أرادني برحمة هل هن ممسكات رحمته قل حسبي الله عليه يتوكل المتوكلون. ما شاء الله ما شاء الله. Stop there Anas. Jazakallah. Allah subhanahu wa ta'ala accept your recitation. MashaAllah, well done. Great recitation, inshallah. Ji, Anas, who's going to read after you? Bilqis, inshallah. Okay, give it to Bilqis. Assalamualaikum. Wa alaikum salam wa rahmatullah. Bilqis, how are you? I'm good, alhamdulillah. How are you? Alhamdulillah, excellent. Okay, then we're going to start reading now, inshallah. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم من يأتيه عذاب يخزيه ويحل عليه عذاب مقيم إنا أنزلنا عليك الكتاب للناس بالحق فمن اهتدى فلنفسه ومن ضل فإنما يضل عليها وما أنت عليهم بوكيل الله يتوفى الأنفس حين موتها والتي لم تمت في منامها فيمسك التي قضى عليها
الموت ويرسل الأخرى أخرى إلى أجل مسمى إن في ذلك لآيات لقوم يتفكرون. ما شاء الله. Stop there. جزاك الله بالقيس. Hello, assalamu alaikum. Wa alaikum salam wa rahmatullah. Ji, amra sabr. A'udhu billahi minash shaitanir rajim. Bismillahir rahmanir rahim. Am ittakhadhu min dunillahi shufa'a? قل أولو كانوا لا يملكون شيئا ولا يعقلون قل لله الشفاعة جميعا له ملك السماوات والأرض ثم إليه ترجعون وإذا ذكر الله وحده اشمأزت قلوب الذين لا يؤمنون بالآخرة وإذا ذكر الذين من دونه إذا هم يستبشرون قل اللهم فاتر السماوات والأرض عالم الغيب والشهادة أنت تحكم بين عبادك فيك ما كانوا فيه يختلفون. ما شاء الله. طهنا الأخبار. جزاك الله خير. شكرا لكل خرسون. الله سبحانه وتعالى قبول خرطة إن شاء الله. تلاوت ما شاء الله تنزون الركوب شندور الله سبحانه وتعالى. بيش خير تلاوت خرطة توفيق نصيب خرطة إن شاء الله. هقول رو إختا ختم رمضان المزير نصيب خرطة. اللهم آمين. أمرا ديكي نيكس شو ماني تقول الخاص فين. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. بلاسن حضور أخي. الحمد لله. فنان شخص بلاسن. الحمد لله. حضور رمضان ما شاء الله. دعا خور إن جنة. إن شاء الله. فنان رضا خور بإن شاء الله. إن شاء الله حضور. كتو نمبر آياتك حضور فوريتا ما تيوي تنيت خراسي. أجل. أمرا دخا إن شاء الله. أفنى فور با 46 نمبر آيات تني. ولو تكني. جي ولو أن. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولو أن للذين ظلموا العذاب يوم القيامة وبدا لهم من الله ما لم يكونوا يحتسبون وبدا لهم سيئات ما كسبوا وحاق بهم ما كانوا به يستهزئون فإذا مس الإنسان ضرا دعانا ثم إذا قولناه نعمة منا قال إنما أوتيته على علم بل هي فتنة ولكن أكثرهم لا يعلمون. سبحان الله إن شاء الله. سبحان الله جزاك الله خير. شكرا لكل خرسون. الله سبحانه وتعالى قبول خرطة رمضان المبارك معاشر مزافنا الشخلو إن شاء الله أمر لقي دعاء خرب الله سبحانه وتعالى قبول خرطة أمر أفنى رفيق تسي إن شاء الله أي قرآن التلاوة لقي خياسون إن شاء الله أمر نكس شو ماني تقولر لقي أمر ديكي خياسون. السلام عليكم. جي السلام عليكم.
السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. الحمد لله الحمد لله جي. إن شاء الله إني أستمع شذار قفايني. سبحان الله أسكو في لي سير إن شاء الله. أمر سبق ديك لي. جي جي إن شاء الله. وانت وانت يقولي تام يزور خلني وبدال. جي وبدالهم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم وبدلهم سيئات ما كسبوا ميم لامبيبو وحاق بهم ما كانوا به يستهزئون مد اصلي افني اختو كي الخربا وبدا دالر بده لامبيبو سيئات ما كسبوا ميم لامبيبو وحاق بهم حال لامبيبو او زي الف اي زبر بده اختو لامبيبو عرف بار خوكا وبدا لهم سيئات ما كسبوا ميم لامبا ما كسبوا جي وحاق بهم ما كانوا به يستهزئون فإذا مس الإنسان ضر دعانا ثم إذا خولناه نعمة منا قال إنما أوتيته تي لامبويبو أوتيته على علم توتي جي توتي ألف واو بش أوتيته توتيته على علم جي بل هي فتنة ولكن أكثرهم لا يعلمون قد قال الذين من قبلهم فما أغنى عنهم ما كانوا يكسبون بس سبحان الله إن شاء الله جزاك الله خير تخرج كل خرسين الله سبحانه وتعالى قبول خرطة إن شاء الله الله رب العالمين بار بار لاين من يدته إن شاء الله جي أمرا ديكي نكشو ماني تقول الخير سوين السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته جي أمين بلا سوني جي واسم دلاثن بلا سوني الحمد لله تيكا سي اسكو خيخي فربا دويزم فربا ما شاء الله تيكا سي off you go okay أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فأصابهم سيئات ما قصبوا والذين ظلموا منها أولئك سيذيبهم سيئات ما قصبوا وما هم بمعجزين أولم يعلموا أن الله يبسط الرزق لمن يشاء ويقدر إن في ذلك لآيات لقوم يؤمنون قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم ما شاء الله stop there Mina جزاك الله excellent recitation much better than before just the swad and the dhwa the full mouth letters try to practice on them to make it a little bit different to the other sounds inshallah
Assalamu alaikum, Zohra. Wa alaikum salam wa rahmatullah. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Wa alaikum salam. Alhamdulillah, afna shukhul balasoy. Alhamdulillah, zudra khol bazir. Alhamdulillah, inshallah, afna dua khol ba inshallah. Amna sabah tikile. Inshallah. A'udhu billahi minash shaitanir rajim. Bismillahir rahmanir rahim. Ji, tin number line. Ji. وَأَنِيبُوا إِلَى رَبِّكُمْ وَأَسْلِمُوا لَهُ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَكُمُ الْعَذَابُ ثُمَّ لَا تُنْصَرُونَ وَاتَّبِعُوا أَحْسَنَ مَا أُنْزِلَ إِلَيْكُمْ مِنْ رَبِّكُمْ مِنْ قَبْلِ أَيَّخْتِيَكُمُ الْعَذَابُ بَغْتَةً وَأَنْتُمْ لَا تَشْعُرُونَ أَنْ تَقُولَ نَفْسٌ يَا حَسْرَتَا عَلَى مَا فَرَّطْتُ على ما فرطت في جنب الله وإن كنت لمن الساخرين أو تقول لو أن الله هذا بني هداني لكنت من المتقين. سبحان الله إن شاء الله. جي إن شاء الله. سبحان الله خاصة الدعاء خرب الله سبحانه وتعالى قبول خرطة إن شاء الله. الله رب العالمين تلاوة المزيد كوب بيش خري بركة نصيب برتام. لديك نكشف مانيت كولر خياسين السلام عليكم. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله خير. آصف متراني. عريف متر. عريف ما شاء الله. بلا سنة. كي بلا الحمد لله. الحمد لله. I'm doing just fine. أنا أسكو... تين زنة ما شاء الله. Okay then off you go. دوي زنة. Okay. جي. Okay off you go. Okay. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أو تقول حين ترى العذاب لو أن لي كرة فأكون من المحسنين بلى قد جاءتك آياتي فكذبت بها واستكبرت وكنت من الكافرين ويوم القيامة ترى الذين كذبوا على الله وجوههم مسودة أليس في جهنم مثوى للمتكبرين وينجي الله الذين جي أي سنة؟ الذين تقوا بمفازتهم لا يمسهم السوء ولهم يحذرون ولا stretch ولا هم الله خالق كل شيء وهو على كل شيء وكيل له مقاليد السماوات والأرض والذين كفروا بآيات الله أولئك هم الخاسرون. بس انا استوبي با ان شاء الله انا استوبي با عارف الله سبحانه وتعالى تمر تلاوه قبول خرت اختو لم بتير مزه بش خمي زي a few places where you miss the mad asli just be careful of those other than that ما شاء الله تلاوه كوبي شندور اس ان شاء الله تمر بعد خفر بعرف اما انا مو فور الله سبحانه وتعالى آسان خرطة إن شاء الله آسان خرطة شهوز خرطة كوي بركوت نصيب خرطة إن شاء الله الله السلام عليكم حضور بلا سيني وعليكم السلام الحمد لله فنا شخول بلا سوين الحمد لله عمرا عصيف بلا سوين تو إن شاء الله الحمد لله تيك أسي عمرا صبق ديك إليه إن شاء الله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
আয়াত মিস হয়ে গেছে, কুল আফাগাইরাল্লাহ, সরি কুল আফাগাইরাল্লাহ তা'মুরুনি, জয়েন করবে তা'মুরুনি, তা'মুরুনি র নুনের লগে মিলব, তা'মুরুনি তা'মুরুনি আ'বুদু আইয়ুহাল জাহিলুন ওয়া লাকাদ উহিয়া ইলাইকা ওয়া ইলাল লাযিনা মিন ক্বাবলিক লাইন আশরাকতা লাইয়াহবাতান্না আমালুকা ওয়া লা তাকুনান্না মিনাল খাসিরিন বালিল্লাহু ফা'বুদ বালিল্লাহ والعرض جميعا فيدته قبضته قبضته يوم القيامة والسماوات مطويات بيمينه سبحانه وتعالى عما يشركون با ستحن الرخبه ان شاء الله تحن الرخبه وتعالى لام اختلام بو خرج برئيس الله سبحانه وتعالى قبول করতে ان شاء الله اختلام ببطت বেশ সময় যায় অক্টার খেয়াল করবা বাকি মাশাআল্লাহ তেলাওয়াতের মধ্যে ফ্লুয়েন্সি আছে মাশাআল্লাহ তেলাওয়াত খুব সুন্দর আল্লাহ সুবহান ওয়া তাআলা আরো তরাক্কি নসিব করতে আমরা আরিফ রে আসিফ রে আল্লাহ সুবহান ওয়া তাআলা খুব বেশি করে কোরআনের বরকত নসিব করতে আল্লাহুম্মা আমিন আমরা এখানে আইয়া ছোট্ট একটা ব্রেকের সময় হয়ে গেছে ব্রেকের বাদে কন্টিনিউ হইব আশা রাখি যারা অপেক্ষা করা ইনশাআল্লাহ আপনারা তিলাওয়াতের মাঝে থাকবা ইনশাআল্লাহ ব্রেকের বাদে দেখো হইব আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতু ইকরা বিসমি রাব্বিকাল লাযী খালাক খালাকাল ইনসানা মিন বিসমিল্লাহির রাহমানির রাহিম আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতু ওয়েলকাম ব্যাক টু ইকরাউল কুরআন আমি শাহ হামজা আপনার খিদমতে হাজির আছি আমরা প্র্যাকটিস করলাম সূরা জুমার সূরা জুমার আমরা প্র্যাকটিস করলাম ইনশাআল্লাহ 24 নাম্বার ফারার মাঝে আমরা অলমোস্ট শেষ হওয়ার পথে আছে শেষের কিছু আয়াত খুবই সুন্দর আয়াত হল সুবহানাল্লাহ এই আয়াত হল যারা আয়াতের মিনিং বুঝরা সুবহানাল্লাহ এই আয়াতের সাথে আল্লাহ সুবহান ওয়া তাআলার মায়া আরো বাড়তো জাহান্নামের বয় আরো দিনের মাঝে বইতো ইনশাআল্লাহ আল্লাহ সুবহান ওয়া তাআলা বুঝবার তৌফিক নসিব করতা আমরা দেখি আমরা সম্মানিত খোলার খেয়ে আসেন আসসালামু আলাইকুম বিসমিল্লাহির রহিম بسم الله الرحمن الرحيم أنفخ في الصور فصعق من في السماوات ومن في الأرض إلا من شاء الله ثم نفخ فيه أخرى فإذا هم قيام ينظرون وأشرقت الأرض بنور ربها وأودي الكتاب وجيء بالنبيين والشهداء وقضي بينهم بالحق وهم لا يظلمون ووفيت كل نفس ما عملت وهو أعلم
وهو عالم بما يفعلون. بس سبحان الله إن شاء الله جزاك الله الله سبحانه وتعالى قبول خرطة إن شاء الله الله رب العالمين تلاوة المزارع كوب بشي خوري بركوت نصيب خرطة أمرتي كي نكت شمعني تكولار خير سوين السلام عليكم وعليكم السلام جي بلا سوين بسم الله الرحمن الرحيم وسيق الذين كفروا وسيق الذين كفروا إلى جهنم زمرا حتى إذا جاءوها كتحت أبوابها وقال لهم خزانتها ألم يأتكم رسول منكم يتلون عليكم آيات ربكم وينذرونكم لقاء يومكم هذا قالوا بلى ولكن حقت كلمات العذاب على الكافرين قيل ادخلوا أبواب جهنم خالدين فيها فبئس ما شاء الله وعليكم السلام الحمد لله فنا شيخ البلاسوين الحمد لله جي ان شاء الله صبح تكيله جي وفرتني فولا لانتوني فربا وسيق الذين اتقوا ربهم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وصيغ الذين اتقوا ربهم إلى الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبواها وقال لهم خزانتها سلام عليكم طيبتم فادخلوها خالدين وقالوا الحمد لله الذي صدقنا وأداه وأورثنا ما الأراد ما تبوأ من الجنة حيث نشأ
نشاء نشاء فنقيم أجار أجار الآلي عاملين بس أتخان الرخبة إن شاء الله أتخان الرخبة جزاك الله خوش تخلي كل خرسين আপনার তিলাওয়াতের মাঝে লম্বা বাটির একটু বেশি বেশ সময় আল্লাহ সুবহান তাআলা এটারে ঠিক করবার তৌফিক নসিব করতা ইনশাআল্লাহ আল্লাহ সুবহান তাআলা বেশ বেশ করে তিলাওয়াতের তৌফিক নসিব করতা আলহামদুলিল্লাহ চেষ্টা কররা মেহনত কররা সুবহান আল্লাহ বুঝাই খান আরম্ভ করছিলা ওখান যে নিজে নিজে ফরতে ফাররা খুব বেশি আগুয়াইছেন বহুত তরক্কি হয়েছে আরও একটু ইনশাআল্লাহ চেষ্টা করবা যে লম্বা বাটির মাঝে এত বেশি বেশ সময় হইতো না ইনশাআল্লাহ আমরা দেখি নেক্সট কলার খেয়ে আসুন সালামু আলাইকুম সালামু আলাইকুম ওয়া আলাইকুম সালাম রহমতুল্লাহ وترى الملائكة حافين من حول العرش من حول العرش يسبحون بحمد ربهم وقضي بينهم بالحق وقيل الحمد لله رب العالمين ما شاء الله ما شاء الله بسم الله الرحمن الرحيم فليا سورة مؤمنين أرم بخربا سورة مؤمن بسم الله الرحمن الرحيم آمين تنزيل الكتاب الله العزيز العليم أرخبا تنزيل الكتاب من الله العزيز العليم تنزيل الكتاب من الله العزيز العليم غافل الذنب وقابل التوب ذي الطول لا إله إلا هو إليه المسير سبحان الله إن شاء الله أتحان الرحبة جزاك الله خوش تخري كل خرسون الله سبحانه وتعالى تلاوة المزكوب بشي خري ترقي نصيب خورتا الله رب العالمين بش بش خري تلاوة خربة توفيق نصيب خورتا جي دي كيشو ماني تو نكس كولر خياسون السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته جي فهيم بلا سوني جي حمد الله سواسي الحمد لله تيكا سامرا دي كيلي صبخ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم جي ما يجادل في آيات الله إلا الذين كفروا فلا يغرك تقلبهم في البلاد كذبت قبلهم قوم نوح والأحزاب من بعدهم وهمت كل أمة برسولهم ليأخذوه وجادلوا بالباطل ليدهدوا به الحق فأخذتهم فكيف كان عقاب وكذلك حقت كلمة ربك على الذين كفروا أنهم أصحاب النار بس سبحان الله إن شاء الله جزاك الله فهم نكس خفر با السلام عليكم السلام السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام ورحمة الله جي بلا سوين جي بلا الحمد لله أفنك إن شاء الله أفنك دعوة خاصة دعوة خاصة جي وش إن شاء الله خايم العيد جي خايم روزة ما زارنا ما زخرنا كنت لا تخرنا روزة ورخنا
ইনশাআল্লাহ ইনশাআল্লাহ রাখবো আস্তে আস্তে ইনশাআল্লাহ রাখেন না কত দোয়া করবেন আল্লাহ আমিন আমিন জি একবার নিসার লাইন أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين يحملون العرش الذين يحملون عرش ومن حوله يسبحون بحمد ربهم ويؤمنون به ويستغفرون للذين آمنوا ربنا وسعت كل شيء رحمة وعلما فاغفر للذين تابوا واتبعوا سبيلك وقهم عذاب الجحيم ربنا وأدخلهم جنات عدن التي وعدتهم ومن صلح من آبائهم وأزواجهم وذرياتهم إنك أنت العزيز الرحيم عزيز الحكيم بس طحن الأخبة إن شاء الله جزاك الله خير تغري كل خرسين الله سبحانه وتعالى قبول خرطة إن شاء الله الله رب العالمين أفنى تلاوة أفنى فهيم أمر أفسانة الله سبحانه وتعالى خلر الله سبحانه وتعالى الصراط المستقيم وفرر أخطة إن شاء الله كوب بشي خري বরকত দিতে হায়াতের মাঝে ইলমের মাঝে সুস্থতার মাঝে আল্লাহুম্মা আমিন আমরা দেখি নেক্সট সম্মানিত কলার খাসেন সালামু আলাইকুম ওয়ালাইকুম আসসালাম ভালো আছেন আলহামদুলিল্লাহ আপনার সকল ভালো আছেন আলহামদুলিল্লাহ আলহামদুলিল্লাহ ঠিক আছে আমরা সবক দেখিলে ইনশাআল্লাহ জি একবার নিচে দিয়ে দেখবা নিস্তনি দুই নম্বর শেষের লাইন ওয়াকিহিমুস সাইয়্যাত ঠিক আছে আলহামদুলিল্লাহ জি একেবারে উফরের লাইন তুমি হুয়াল্লাযী ইউরীকুম
هو وينزل لكم من السماء رزقا وما يتذكر إلا من ينيب فادعوا الله مخلصين له الدين ولو كره الكافرون فرفعوا الدرجات ذو العرش يلقي روح من امره على ما يشاء من عباده لينذر امته بس اتحان الاخبار ان شاء الله اتحان الاخبار جزاك الله خير اشتغلي كل خير الله سبحانه وتعالى قبول خرطه ان شاء الله كوب بشخري তিলাওয়াতের মাঝে আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা মশগুল রাখতে ইনশাআল্লাহ আল্লাহুম্মা আমিন আমরা দেখি নেক্সট সম্মানিত কলার খেয়াল আছেন আসসালামু আলাইকুম আসসালামু আলাইকুম দুলবালা আপনি আলহামদুলিল্লাহ আপনার সকল ভালো আছেন আলহামদুলিল্লাহ দুলবালা আলহামদুলিল্লাহ সুবহ তিকিলা ইনশাআল্লাহ দোয়া করব আল্লাহ জি জি ইনশাআল্লাহ আপনি উমরা থেকে আইছেন হুজুর খাসরিয়া আল্লাহ দোয়া করব ইনশাআল্লাহ খল রিয়াদ খল আলহামদুলিল্লাহ দোয়া করাইছে আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা কবুল করতে ইনশাআল্লাহ জি ও ফন্ড নম্বর আয়াত ইয়াউমাহুম ইয়াউমাহুম তাকি জি ইয়াউমাহুম বারিজুন লা ইখফা আলাল্লাহি আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজীম বিসমিল্লাহির রহমানির রহিম ফন্ড নম্বর يومهم باردون لا يخفى على الله منهم شيء لمن الملك اليوم لله واحد القهار اليوم تجزى كل نفس بما بما كسبت لا ظلم اليوم إن الله سريع الحساب وأنذرهم يوم العاطفة قلوب لدى الحناظر قادمين ما للظالمين من حميم ولا صفيء وطاع يطاع صفيء يطاع وطاو يعلم خائنة الأعين أعين وما تخفي الصدور والله يقضي بالحق والذين يدعون من دونه لا يقدون بالشيء إن الله هو السميع البصير بس سبحان الله إن شاء الله جزاك الله خير تخرج كل خير سين الله سبحانه وتعالى قبول خرطة إن شاء الله تلاوة المزارع كوبش خير ترقي نصيب خرطة أمر ديكي نكس شو مانيتو كولر خير سين السلام عليكم جي السلام عليكم السلام عليكم ورحمة الله وعليكم السلام ورحمة الله جي بلا سين بسم الله الرحمن الرحيم أولم يسيروا في الأرض فينظروا كيف كان عاقبة الذين كانوا من قبلهم
كانوا هم أشد منهم قوة وآثارا في الأرض فأخذهم الله بذنوبهم وما كان لهم من الله من واق ذلك بأنهم كانت تأتيهم رسلهم بالبينات فكفروا فأخذهم الله إنه قوي شديد العقاب ولقد أرسلنا موسى بآياتنا وسلطان مبين إلى فرعون وهامان وقارون فقالوا بسم الله الرحمن الرحيم فلما جاءهم بالحق من عندنا قالوا اقتلوا أبناء الذين آمنوا معه واستحيوا نساءهم وما كيد الكافرين إلا في ضلال وقال فرعون ذروني أقتل موسى وليدع ربه إني أخاف أن يبدل دينكم أو أن يظهر في الأرض الفساد. But stop there, Abir. Inshallah, we'll leave it there. Jazakallah for calling Abir. Allah subhanahu wa ta'ala tmarayat maramalayat marbuina intere shukhol rebaya intere. Allah subhanahu wa ta'ala kub beshti khori rahmat ar barakot nasib khorta inshallah. I'm ready kano ya breaker akhtar shumayi gisa inshallah breaker ba daya. Ar akhbar continue khormu. Zara ofek katasun inshallah kisu practice khorba. তারা তারিফ করবার লাগে একটা সুযোগ সুবিধা হইব ইনশাআল্লাহ শরীক তাকবা ইনশাআল্লাহ ব্রেক হবে দেখো হইব আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু ইকরা বিসমি রাব্বিকাল্লাযী খালাক খালাকাল ইনসানা মিন আলা আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু ওয়েলকাম ব্যাক টু ইকরা বাংলা উইথ আল খায়র ফাউন্ডেশন আমি শাহ হামজা আপনার খিদমতে হাজির আছি আমরা লাস্ট চ্যাপ্টার আস করি ইনশাআল্লাহ আমরা যতজনের শরীক হইবার চেষ্টা রাখছেন ইনশাআল্লাহ এখন শরীক হয়ে যাইবা আমরা ফররাম নেক্সট সুরা মুমিন আলহামদুলিল্লাহ কিছু পেজ হয়ে গেছে আমরা দেখি আমরা নেক্সট সম্মানিত খোলার খে আসুন না আসসালামু আলাইকুম ওয়ালাইকুম আসসালাম আসসালামু আলাইকুম মাশাআল্লাহ খে মাত্রায় তাসকিয়া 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 নি সাফিয়া সাফিয়া ইয়া মাশাআল্লাহ মাশাআল্লাহ ভালো আছেন صفية سني أعوذ بالله بسم الله فرو أوكي تكاسي إن شاء الله أبرو لغا رخبات جوني با إن شاء الله تمار الله سبحانه وتعالى تمار قبول خرطة إن شاء الله تمي كتو فرطة ني جي سورة قل هو الله فريلا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد
فلم يكفوا أحد ولم يقل له فلم يكن له كفوا أحد. ما شاء الله ما شاء الله صفية جزاك الله خوش تخلي كل خرسة الله سبحانه وتعالى تمر لمبا عمر ديتا إن شاء الله لمبا زندگي ديتا الله سبحانه وتعالى كوبي سكسسفول بنايتا إن شاء الله شستوتا نصيب خرطا تمر كوب بشي خوري علم عمل المز بركات نصيب خرطا اللهم آمين اللهم آمين أمرا عرصون شماني تو كل عرصون ديكي خاصون كل السلام عليكم وعليكم السلام بلا عصين نزول الحمد لله الحمد لله فناشي خل بلا عصين جي الحمد لله عزر عمدا تنجن خوي موسى جي ما شاء الله تكسر نصو وقتك الله إن شاء الله كبر وقال موسى أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقال موسى إني عذت بربي وربكم من كل متكبر المتكبر متكبر لا يؤمن بيوم الحساب وقال رجل مؤمن من آل فرعون يكتم إيمانه أتقتلون إيمانه نون الفزو بريس إيمانه أتقتلون رجلا أن يقول ربي الله وقد جاءكم بالبينات من ربكم وإن يكو كاذبا فعليه كذبه وإن يكو صادقا يصيبكم بعض الذي يعدكم يعدكم إن الله لا يهدي من هو مسرف كذاب بس اتخانوا رخبة إن شاء الله اتخانوا رخبة نازمين تنجرد جي إن شاء الله السلام عليكم وعليكم السلام ورحمة الله هاو أي نازمين good الحمد لله هاي الحمد لله الحمد لله I'm doing fine thank you جزاك الله okay off you go أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا قوم لكم الملك يوم ظاهرين في الأرض فمن ينصرنا من بأس الله جي. من بأس الله إن جاءنا قال فرعون ما أريكم إلا ما أرى وما أهديكم إلا سبيل الرشاد وقال الذي آمن يا قوم إني أخاف عليكم مثل يوم الأحزاب مثل دأب قوم نوح وعاد وثمود والذين من بعدهم وما الله يريد ظلما من عباده
وَيَا قَوْمِ إِنِّي أَخَافُ عَلَيْكُمْ يَوْمَ التَّنَادِ. بس stop there, stop there. جزاك الله نازمين. الله سبحانه وتعالى accept your citation إن شاء الله. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. جي how are you يازمين؟ I'm good الحمد لله. How are you؟ الحمد لله الحمد لله. Okay, off you go. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يوم تولون مدبرين ما لكم من الله من عاصم وَمَنْ يُضْلِلِ اللَّهُ فَمَا لَهُ مِنْ هَادٍ وَلَقَدْ جَاءَكُمْ يُوسُفُ مِنْ قَبْلُ بِالْبَيِّنَاتِ فَمَا زِلْتُمْ فِي شَكٍّ مِمَّا جَاءَكُمْ بِهِ إذا حلك قلتم لن يبعث الله من بعده رسولا stretch the lamb رسولا كذلك يدل الله من هو مسرف مرتاب stop there inshallah. Jazakallah for calling Yasmin. Allah subhanahu wa ta'ala accept you, your sister, your family, your mother. Allah subhanahu wa ta'ala bless you all, inshallah. Kubbe shikhori. Allah rabbul alameen. Qur'an al-puripurno barakot. I Ramadan al-mubarak al-mazinasib khurta. Allahumma ameen. I'm ready to next show. Manito caller khayasuin. Assalamu alaikum. Waalaikum salam. Hujur balasuin. Alhamdulillah. Alhamdulillah. Afnan shikhul balasuin. Alhamdulillah. Hujur dua khurba. Alhamdulillah. Take us. Let's go. Kuna taki khurta hujur. جي بيجا إليه أفنه أو نستني تين نمبر لاين الذين يجادلون في آيات الله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين إتا ميلا إليه نون فربا أرزو دي شروطون يارم بخورين تا الذين جيجا الذين يجادلون جيم يجادلون في آيات الله بغير سلطان أتاهم كبورا مكتم عند الله وعند الذين آمنوا كذلك يتبع الله على كل قلب جي قلبي متكبر جبار وقال فرعون يا هامان نبني لي سرح الله لعلي أبلغ الأسباب بس أتحان الأخبة إن شاء الله جزاك الله خشت خلي كل خرسون الله سبحانه وتعالى تلاوة المزارة كوب بشي خلي ترقي نصيب خلطة إن شاء الله أمنا ديكي نكس شو مانيتو كولار خياسون السلام عليكم وعليكم السلام بلا سنوزر الحمد لله فنان شخل بلا سوين جي الحمد لله الحمد لله تشيك السلام لسه بختك إليه ممتو لاينون ميلينا جي إن شاء الله ميلبو إن شاء الله رمضان المزارة جي جي تشاك
জি আরম্ভ করো আসবাবাস সামাওয়াতি জি আসবাবাস সামাওয়াতি দুই নম্বর লাইন জি আচ্ছা أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أسباب السماوات فأطلع إلى إله موسى وإني لأظنه كاذبا وكذلك زين لفرعون سوء عمله وصد عن السبيل وما كيد فرعون إلا في تباب وقال الذين آمنوا يا قوم اتبعون يهدكم سبيل الرشاد يا قوم إنما إنما هذه الحياة الدنيا متاع وإن الآخرة هي دار القرار من عمل سيئة فلا يجزى إلا مثلها ومن عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فأولئك يدخلون الجنة يرزقون فيها بغير حساب ويا قوم ما لي أدعوكم إلى النجاة وتدعونني إلى النار بقى سبحان الله إن شاء الله ما شاء الله تلاوتك بيشون دريسة الله سبحانه وتعالى قبول خرطة إن شاء الله الله رب العالمين كوب بشيخري تلاوت خرطة توفيق نصيب خرطة إن شاء الله أمرا ديكي نكس شو ماني تو كولر خياسوين السلام عليكم وعليكم السلام بلاسوين الحمد لله فنان شو خل بلاسوين الحمد لله الحمد لله الحمد لله تيكا سمرا صبح ديكي لي জি জি বোর্ড আইলে নিস্তনি দুই নম্বর লাইন তাদউনানি জি আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজীম বিসমিল্লাহির রহমানির রহিম তাদউনানি আকাফুর বিল্লাহি ওয়া উশরিকা বিহি মা به ما ليس لي به علم به علم وأنا أدعوكم إلى العزيز الغفار لا جرم أنما تدعونا ليس له دعوة في الدنيا ولا في الآخرة وأن مردنا إلى الله وأن المسرفين هم أصحاب النار سبحان الله إن شاء الله جزاك الله خير تخرج كل خير سؤال আল্লাহ সুবহান তাআলা কবুল করতে ইনশাআল্লাহ তেলাওয়াতের মাঝে আরো খুব বেশি করে তালাকি নসিব করতে আমরা দেখি নেক্সট সম্মানিত কলার খে আসেন আসসালামু আলাইকুম আলহামদুলিল্লাহ আলহামদুলিল্লাহ আপনার শেখুল বালা আসেন আলহামদুলিল্লাহ আলহামদুলিল্লাহ আমরা সব ওখতে কিলা ইনশাআল্লাহ ইনশাআল্লাহ জি জি অবশ্যই অবশ্যই চার নম্বর লাইন
فستذكرون ما أقول لكم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فستذكرون ما أقول لكم. وأفوض أمري وأفوض أمري إلى الله. بسم الله. إن الله بصير بالعباد. إن الله لام لام بوي بو. إن الله بصير بالعباد. فوقاه الله سيئاتي ما كما مكروا وحاق بآل فرعون. وَحَاكَ بِآلِ فِرْعَوْنَ سُوءُ الْعَذَابِ. سُوءُ الْعَذَابِ. سُوءُ الْعَذَابِ. بس اتخانوا الأخبار إن شاء الله. جزاك الله خوش تخري كل خرسون. الله سبحانه وتعالى قبول خرطة إن شاء الله. الله سبحانه وتعالى تلاوة المزكوب بشيخري ترقي نصيب خرطة. اللهم آمين. عمنا ديكي نكس شو مانيتو كل الخاسون. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. ولا سنوز. الحمد لله. فنا شغل بلا سوين. الحمد لله. دعوة غرنا جنوز رحمة الله. إن شاء الله إن شاء الله. فنا صباح أمر دكيلة إن شاء الله. وفر الله إنتوني فنا فربا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. النار يعرضون عليها غدوا وعشية. عشية يا لمبوي بو. عشية ويوم تقوم الساعة أدخلوا آل فرعون أشد العذاب. وإذ يتهاجون في النار فيقول الضعفاء للذين استكبروا إنا كنا لكم تبعاً فهل أنتم مغنون عنا نصيباً من النار. بس سبحان الله إن شاء الله. جزاك الله خوش تغري كل خرسون. الله سبحانه وتعالى قبول خرطة إن شاء الله. الله رب العالمين تلاوة المزكوب بشيخ الترقي نصيب خرطة. أمر أسكور كبار لاس كولر ديك زيجي ديكي خاسون كولر. السلام عليكم. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. خيمة ترى امينه. امينه متره ما شاء الله. برمنغهام بلا سني اجيب انا شكلي بلاني. الحمد لله الحمد لله. تشيكا سي امينه امرا صبح خدي زيجي. اوكي تشوف بس انا ريد. اوكي اوكي اوف يو جو. اعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أم قال الذين استكبروا إنا كل فيها إن الله قد حكم بين العباد. وقال الذين في النار لخزنة جهنم ادعوا ربكم يخفف يخفف أن يوما من العذاب.
قالوا أولم تكو تأتيكم رسلكم بالبينات قالوا بلى قالوا فادعوا وما دعاء الكافرين إلا في ضلال. No, stop there. إلا is stretch. Yeah. إلا في ضلال. إلا في ضلال. No, stop there. Stop there. Inshallah. Stop there. Jazakallah for calling. Amina. Wa alaikum salam. Wa rahmatullah. Wa alaikum salam. Wa rahmatullah. Is it Hajra? Yeah. Hajra, how are you? I'm fine. Alhamdulillah, alhamdulillah. Okay, off you go. Okay. A'udhu billahi minash shaytanir rajim. Bismillahir rahmanir rahim. Illa nanan. Inna lananzuru rusulana wallazina amanu fil hayati dunya wa yawma yaqumul ashhad yawma la yanfa'u dhalimina ma'ziratuhum wa la hunul humul هم اللعنة ولهم سوء الدار. That's right. Stop there, inshallah. Jazakallah for calling. Hajra, are you still there? Yeah. Hajra, when I ask you how are you say Alhamdulillah, yeah? Okay. How are you, Hajra? Alhamdulillah. Alhamdulillah, mashallah. Well done. Okay, Jazakallah. Stay good, inshallah. Allah subhanahu wa ta'ala accept you. Allah subhanahu wa ta'ala accept your sister. Inshallah, your daddy, your mom and dad. Allah subhanahu wa ta'ala. Alhamdulillah, you can have 24 number, nisf, juz, alhamdulillah, sheshu. Allah rabbul alameen, after tilawat, qabul khurta, inshallah. Amrar Ramadan, al-mubarak, al-mazay. Iqraul Quran, al-majdum, yakhta khutum, nasib khurta. Amrar khol, shukriya da zanay. আমরা এখানে ইয়া প্রোগ্রামটা শেষ হইলো হলে রিকোয়েস্ট করবো ইনশাআল্লাহ দোয়াত ইয়াদ রাখতা আর বাকি ইকরা আল কুরআন এর প্রোগ্রাম হলতে মাঝে শরীক হইতা সালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু